بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے. دوستو میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ. تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور. دوستو آج 12 فروری تے بروز ہفتہ تے ہفتے دے دن چک مدرسہ بکرا منڈی لگ دی. اج میں بکرا منڈی دے موجود ہاں تے اج اسی ماشاءاللہ پیور بکرا منڈی دی نسل دے نال 8 بکرے خریدے نے فار 6 دن پے. تہنوں کلا کلا جانور چیک کراواں گا جنہاں دے وچوں ماشاءاللہ دو دا تین پے تے باقی 6 دے ماشاءاللہ کھیرے. تے ویڈیو اینڈ تک ویکھنی تے ویڈیو شروع کرن تو پہلے میری چھوٹی جی گزارش ہے جنہاں دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا برائے مہربانی میرے چینل نوں سبسکرائب کر لو تے ویڈیو لائک کرو نال ہی گھنٹی دے بٹن دبا دیو تاکہ اس طرح دی ہر نویں ویڈیو تڑ دی گھر آسانی پہنچدی رہے. تو دوستو پہلے نمبر تو تمہیں جانور چیک کرا رہی ہے ماشاءاللہ آؤٹ کلاس ماشاءاللہ بکرا منہ بھی چیک کرا دینا ہے پیور ماشاءاللہ کھٹا مکی چیلا کرنا دلا ہے تو دیکھو ماشاءاللہ جالر پٹی تھوڑی اکھاں دے سامنے بریڈنگ واسطے بھی بیسٹ کھلی کھال دے ماشاءاللہ جانور ان پہ منہ چیک کرا بھائی. دوستو یہ دیکھو ماشاءاللہ کھیرا بکرا بھی آ یہ دیکھو جناب ماشاءاللہ آؤٹ کلاس چیز ہے بھائی یہ پہلے نمبر تے آ گیا ہے. دوستو تو ہوں دوسرے نمبر تے بھی جانور چیک کریں دوستو آ گیا ماشاءاللہ دوسرے نمبر تے کیا بات ہے یہ بھی ماشاءاللہ منہ کھیرا پیا یہ بھی ماشاءاللہ آؤٹ کلاس بکرا ہے پیا کرنا دل ہے تھوڑے سامنے ماشاءاللہ جالر پٹی چیک کرو کھلی کھال دے ماشاءاللہ بکرے ان پہ یہ دیکھو جناب کیا بات ہے ماشاءاللہ لانگ لیگ موٹی لیگ دا جانور ہے پیا کرنا دل ہے تھوڑے سامنے لمبی پونچھ ماشاءاللہ یہ دیکھو جناب منہ چیک کرا بھی یہ دیکھو جناب یہ بھی ماشاءاللہ تقریباً 10 تو 11 مہینے دی عمر ہے پی یہ دوسرے نمبر تے آ گیا آؤٹ کلاس ماشاءاللہ چیزاں لے کے ہیں بھائیوں واسطے. دوستو آئے آ گئے ماشاءاللہ تیسرے نمبر اے منہ تازہ دو دانتے پیا جالر پٹی چیک کرو ماشاءاللہ آؤٹ کلاس چیزاں لے کے آئے بھائیوں واسطے کرنا دل ہے دیکھو ماشاءاللہ چپٹے سنگھ دے وائٹ آئیز اے دیکھو جناب کیا بات ہے ماشاءاللہ ریئل توتا فیس بکرا پیا وزن کی گل کریے تو ماشاءاللہ یہ وزن تقریباً 65 تو 70 کے جی پیا منہ چیک کرایا تھا بھائی یہ دیکھو جناب تازہ دو دانت ماشاءاللہ ہالے یعنی کار فرم دو دانت نہیں بھائی پورے سینہ چیک کرو ماشاءاللہ ڈبل ہڈی دے جانور ان پہ یہ دیکھو جناب ماشاءاللہ آؤٹ کلاس چیز لایا بھائیاں واسطے. تو دوستو آئے آ گئے ماشاءاللہ لال مکھی چینا کیا بات ہے تقریباً 38 انچ دی ہائٹ ہے بھائی ماشاءاللہ آؤٹ کلاس چیز ہے کرنا دل ہے تھوڑے سامنے چپٹے سنگھ یہ دیکھو جناب تو ماشاءاللہ سفید اکھن میں جالر پٹی چیک کرو کیمرہ تو نزدیک کر کے چیک کرا دینا ماشاءاللہ منہ چیک کرا بھی. دوستو یہ بھی ماشاءاللہ کھیرا ہے تقریباً 11 تو 12 مہینے کی عمر ہے سینہ چیک کرو ماشاءاللہ یہ دیکھو جناب ماشاءاللہ یہ آخر ڈبل رکھے تھے جانور. دوستو یہ چوتھے نمبر سے آ گیا ہے تو پنجویں نمبر سے جانور چیک کرے نا چیزاں ماشاءاللہ ساری آؤٹ کلاس لے کے آئے یہ دیکھو جناب ماشاءاللہ آؤٹ کلاس چیز ہے پی. دوستو اے ہن پنجویں نمبر تے جانور لے کے آئے ماشاءاللہ بیرون مکی چینا کنا دی لے دیکھو ماشاءاللہ اینو آکھ دے چاک مدرسا بکرا منڈی دی مرید اے دیکھو جناب کھلی کھال دے جانور ان پے اے دیکھو جناب ماشاءاللہ اے بلی آکھ دے وچ پیا چپٹے سنگ پے ماشاءاللہ تے لمبی پونچھ دے وچ پیا آؤٹ کلاس جی دے تے منہ وچ چیک کرا دینا. دوستو اے دیکھو ماشاءاللہ کھیرا ہے پیا سینہ چیک کرو جس طرح بریڈر بکرا دے ہوندے اے. دوستو آ گیا ہے پنجویں نمبر دے تو ہوں چھویں نمبر دے جانور چیک کرے نے سارے جانور تو اج تسلیاں نال چیک کراونے. تو دوستو اے ماشاءاللہ کیا بات ہے کنا دی لے دیکھو ماشاءاللہ ڈبل ہڈی دے جانور ہے پیا اے منہ تازہ دو دان دے پیا ماشاءاللہ جالر پٹی چیک کرو وزن دی گل کریے تو اے دا وزن 55 تو 60 کے جی اے دیکھو جناب ماشاءاللہ لمبی پونچھ اس پئی منہ چیک کرا بھی اے دیکھو جناب کر فرم دو دان دے پیا کوئی چوگا چھگا نہیں ہے میں جھوٹ بولیے فائدہ کوئی نہیں آ کے کھیرا نہیں نہیں جناب ماشاءاللہ آؤٹ کلاس چیز ہے بھائی. تو دوستو اے آ گیا ہے چھویں نمبر دے تو ہوں ستویں نمبر تے جانور چیک کرنے ہیں اے. دوستو ماشاءاللہ بیرون مکی چینا لمبائیاں چیک کرو تسی اج اس طرح دے بکراں دے نا منڈیاں دے وچ 85-85-90-90 ہزار روپے ریٹ ہوندے پئے جس طرح دے بکرے لے کے آئے بھائیاں واسطے لیکن اپا 85-90 ہزار نہیں کرنا بالکل مناسب ریٹ کراں گے انشاءاللہ. ماشاءاللہ جالر پٹی چیک کرو کھلی کھال دا اے جانور ہے پیا اے دیکھو جناب ماشاءاللہ لمبی پونچھ تے سفید کھند وچ ہے پیا منہ چیک کرا دینا اے دیکھو جناب ہلے ایک دند کڈا ہے یعنی تازہ دو دند ہو رہی ہے ماشاءاللہ سینہ چیک کرو تسی ادا اے دیکھو جناب ماشاءاللہ کیا بات ہے وزن دی گل کریے تو تقریباً 65 تو 70 کے جی ادا وزن ہے. دوستو اے آ گیا ستویں نمبر تے تہانوں اٹھویں نمبر تے جانور چیک کرے نے ویڈیو اینڈ تک ویکھنی ہے. دوستو کیا بات ہے ماشاءاللہ اے نو آکھ دین
چک مدرسہ بکرا بندگی پیور بریڈ ماشاءاللہ سفید اکھاں دے وچ جالر پٹی چیک کرو کیا بات ہے ماشاءاللہ لمبی پونچھ اس پہ چپٹے سنگ سفید اکھاں کیمرہ نزدیک کر کے تم چیک کرا دینے جالر پٹی چیک کرو ماشاءاللہ کیا بات ہے منہ کھیرا پیا تقریباً ایدی عمر 10 تو 11 مہینے پی سینا چیک کرو ماشاءاللہ بکرے کا دوستو تہانوں کٹھے جانور چیک کرنے تے تہاڈے نال ریٹ شیئر کرنے ہیں تسا ویڈیو اینڈ تک ویکھنی انشاءاللہ تہانوں مزہ آئے ہو سی امید کرنا میں تے دوستو اے دیکھو ماشاءاللہ تہانوں ہن 8 دے 8 جانور چیک کرا رہی ہیں نک صاحب دی اپنی گارنٹی ہو سی تے اس طرح دے جانوراں دے منڈیاں دے وچ نا 80 85 90 ہزار پر ڈیمانڈ کردے پے لیکن جس میرے بھائی اکٹھے جانور خرید رہے ہوں فائنل 65 ہزار پر مل سن فائنل ریٹ پہ نہ 80 85 ہزار کر لو فائدہ کوئی نہیں تو جڑا میرا بھائی کو الگ الگ جانور رہی سی وہ ریٹ پھر علیحدہ ہو سکے کارگو کی سہولت پورے پاکستان کے جس میرے بھائی یہ جانور خرید رہے ہوں نمبر ساڈا سکرین تے چلتا پیا تو ساڈے نال رابطہ کر سکتے ہیں یہ دیکھو جناب ماشاء اللہ آؤٹ کلاس چیزاں لے کے آئے بھائی واسطے جہاں میرے بھائی ریگولر منڈیاں چاہ رہے انہوں پتہ ہے بالکل مناسب ریٹ کیتا ہے تو دوستو ویڈیو اچھی لگے تو ویڈیو لائک اور چینل سبسکرائب کریں شکریہ اللہ حافظ